Assalomu alaykum birodarlar aziz, assalomu alaykum ba kulli mardumi musulmon. Srochna iltimos az kulli mardumi musulmon, az kulli mardumi g'arib, az hammatон хоҳиш мекунам, хос ба хотири Аллоҳ бародаро хоҳара ки дар бари ма дидесен Осияҷон ном дора, синфи 3 солаи бародарои азиз, ба хотири Аллоҳ и парок сердца дорад, ана дилша бояд оператсия кунам. Ба он хотир дута видео кардам, шояд ки дар якумаш пули яму дар кори ҷамъ наша, ба он хотир дута видео зарани гуфтам раҳ дурозай дута видео кунам, агар иш нашавад дигари видеошам бопартом. Ба он хотир бародарои азиз бо ғамтон метам як борига ба хотири Аллоҳ бародаро бо мегум. Ина ҳамиҷа номерои картаи падарша мемонам, номерои телефонаш қати пайвастай. چی قدر میتونیم به همین آسیاجان کمک کنین. التماس از همتون خواهش ویدیو را پدیلیت سکنین و لایک مونین و کامنتری ده هر کسی از فکرش بنویسه، انشالله که ما میخونیم و اتفاق میتیم. آسیاجان در شهر مسکو است، در گورод ترویسک. برادرای عزیز هستن، برادرای شیردلی که بو شاید که زنگ زن ای پیش بیان به آسیاجان کمک کنن. آسیاجان یک 3-4 سخن میگه و بعدم مثلا با ما سخن میگیم. آسیاجان سلام علیکم. آسیاجان با اکواش چی گفتنی هستی؟ نگاه که گفت اکواش دارم یک بار دیگه سلام میگم که یک بار دیگه دستگیریم کنه، التماس کدومت نمیتونه دعاگو باشه. دعاگو. آسیاجان وقتی که ره میگردی تری چی میشه؟ بیفرار میشه اسرازم؟ خداوند با این خواهر ما اول باورم کنه شفا بده. یک چی را فراموش نکنین برادرای عزیز، بسیار هم ویدیو میمونم، باور کنین. وقتی که فرزندی خودتونم یک چی انا هم خیلی روحمه، بعدم با دودی چخه بگم، با دودی پدر مادری، با دودی انای دختر میرسین، چخیلی با نیسو میرم میدرم، چخیلی گوداکو داتای اپارات داتای چیان. با اون خاطر تو میگن که درد خود نبینی، هیچ وقت حس نمیکنی درد یک کسی دیگه را. با اون خاطر به خاطر آسیاجان که زیبایی را بی مقصد با زیباییش نگاه نکرده، این قدر خداوند درد داده، با شکر میکنه که خداوند با مقصد دست پاش داده. با اون خاطر برادرای عزیز از همتون خواهش التماس و خاطر انمی خواهر ما و شما یک سخت دستگیری کنین، امی آسیاجان اپراسیون کنن. ان شاء الله بعد اپراسیون اولش پروردگار ساخت سلامت برویا با یا ویدیو گام میکنیم. آسیاجان مینداری میکنیم. خداوند یار مددگارتون. السلام علیکم و رحمت الله و برکاته.